ڪن. جناب سائين سيد غلام حسين شاهه المعروف بابا سائين ۽ ان کان پوء سائين سيد حاجي صالح محمد شاهه جن کي. سائين قبلا سيد حاجي صالح محمد شاهه، جناب سائين سيد عباس علي شاهه منهنجا پيارا ڀاء هر هڪ جو نالو وٺان پوء ايندا وڃو ڀلي اڌ ڪلاڪ لڳي وڃي نالا سڀني جا وٺنداسين. جناب سائين سيد عباس علي شاهه کان پوء سائين سيد خادم حسين شاهه. جناب سائين سيد خادم حسين شاهه. جناب سائين سيد گدا حسين شاهه. جناب سائين سيد سجاد حسين شاهه. جناب سائين سيد احسان علي شاهه. جناب سائين سيد الطاف حسين شاهه. جناب سائين سيد الطاف حسين شاهه. جناب سائين سيد عاشق حسين شاهه. جناب غلام احمد پنهور صاحب، جناب اسان جو پيارو رئيس غلام قادر جمالي صاحب، جناب رئيس غلام قادر جمالي صاحب، جناب معشوق علي جمالي صاحب، جناب معشوق علي جمالي صاحب، جناب ماجد علي جمالي صاحب، جناب ديدار علي جمالي صاحب، شاهد علي جمالي، امام بخش جمالي، رئيس محمد عرس بليدي صاحب، غلام حيدر جمالي، علي غلام جمالي، علي غلام جمالي، جناب غلام حيدر جمالي، جناب احسان علي جمالي، فقير محمد حسن عمراڻي، جناب مولا بخش جمالي، فقير محمد حسن عمراڻي، محمد ايوب جوڻيجو، محمد حسن سميجو، خليفو علي نواز سميجو، جناب پنجو جوڻيجو، علي احمد عمراڻي، الله بخش عمراڻي، علي بخش سميجو، ملنگ عمراڻي، خان محمد عمراڻي، فقير حاجي ميوو جمالي، خليفو علي نواز جمالي، منظور علي جمالي، جناب گلزار علي، جناب گلزار علي، منٺار جوڻيجو، فتح محمد جمالي، نياز حسين لاشاري، محمد علي خاصخيلي، محمد علي خاصخيلي، فقير عبدالرزاق ڪلوئي، غلام قادر ترڪ، علي احمد عمراڻي، خمون ترڪ ماجوري. اهو قبلا صاحب جن کي ۽ اسان جي مهمانن کي هار پارائيندو سڀني کي. اشرف ترڪ اهو به ٽي هار ٿو پارائي. حاجي ولي محمد جمالي، عبدالله ترڪ، غلام رسول ترڪ، وڏيرو گل حسن ترڪ جي سڀني جا ٽي ٽي هار آهن. وڏيرو علي نواز ڏيرو، محمد صديق نوريو، سائين حيدر شاهه، محمد صديق ملاح، ڊاڪٽر غلام رسول جوڻيجو، ڊاڪٽر غلام رسول جوڻيجو، وڏيرو علي اڪبر نوريو، دوست علي شاهه، جناب محبوب علي شاهه، محمد حنيف ترڪ، الله ڏنو لاشاري، پرويز علي سومرو، پرويز علي سومرو، علي احمد عمراڻي، غريب بخش جمالي، خان محمد جمالي، حاجي آچار جمالي، امام بخش جهونو جمالي، حاجي هاشم ٿيٻو، مولوي اعجاز احمد لاشاري، وڪيو ڏهر، علي احمد ڏهر. اڃا به جنهن وٽ ڪو تحفو هجي اچي ڏئي وڃي. ۽ اهو ٿورو ٽائيم ضايع ٿيو آهي. انهي قبلا سائين مفتي عبيدالله ڏاهري صاحب جن کان آئون معذرت ڪندس. سائين. جن کي گذارش آهي ته اسان جي هن جيڪي جماعتي وڃن جو اسان جي مهمان کي ضرور تحفا پيش ڪنداسين. ان جي لاء 10 15 20 منٽ ضرور ضايع ٿيا آهن، پر انشاء الله تعاليٰ اهو ٽائيم قبلا سائين جن ڪڍي ويندا. منهنجا پيارا دوستو، هي رباني عالم آهن، جن جي لاء مديني واري سائين فرمايو آهي، جنهن هڪ رباني عالم سان هٿ ملايو، ان ڄڻ مان محمد ڪريم سان هٿ ملايو، جنهن هڪ رباني عالم جي زيارت ڪئي، ان ڄڻ مان محمد ڪريم جي زيارت ڪئي، جنهن هڪ رباني عالم کي وضو ڪرايو، ان ڄڻ مان محمد ڪريم کي وضو ڪرايو. خدا جو قسم آهي، هي اسان تي ٿورا اسان جي پياري مرشد جا آهن، جن اهڙا رباني عالم گهرائي هن جڳهه تي حضرت شير مصطفيٰ رحمة الله عليه 18 چڪر آيل آهن. هن جڳهه تي حضرت بلبل مدينه جناب الحاج سائين قبلا محمد ادريس ڏاهري صاحب جن 3 چڪر آيل آهن. منهنجا الله، اوهان اندازو ڪريو اهڙا رباني عالم جنهن جڳهه تي ايندا، ان جڳهه جا، ان سرزمين جو ڪيڏو شان ۽ مان ۽ مرتبو هوندو ۽ انهن جو به ڪيڏو شان ۽ مان ۽ مرتبو هوندو جن اهڙن عالمن جو ديدار ڪيو هوندو. خدا جي ذات جو قسم آهي، هي اهي عالم هئا، اهي اهي حضوري عالم هئا، جيڪي ڪنهن مسئلي ۾ جيڪڏهن انهن کي ڪا دقت هوندي هئي ته مديني واري سائين کان براهه راست پڇي وٺندا هئا ته مديني وارا ڳوٺ هي مسئلو ڪيئن آهي؟ بلڪل اهي حضوري عالم هئا، جيڪي مديني واري سائين جي ڪچهري ۾ ويهندا هئا، ڪنهن مسئلي ۾ جيڪڏهن انهن کي ڪا دقت ايندي هئي ته مديني واري سائين کان پڇي وٺندا. هڪڙو واقعو آئون اوهان کي منهنجي پياري مرشد ڪريم جو ٻڌايان، جناب سائين حضرت قبلا سيد رازق ڏني شاهه رحمة الله عليه جو، جڏهن پاڻ هينئر آخري دفعو عمري شريف لاء وڃي رهيا هئا، ان کان 15 ڏينهن يا 20 ڏينهن اڳ جي ڳالهه آهي، پاڻ ڪنهن دعوت تي ويا، اتان واپس آيا، پاڻ گاڏي ۾ ويٺا ها، اتي جيڪي گڏ هئا ڇوڪرا فقير سائين جن سان، ان کي چيائون ته مون رات شير مصطفيٰ کي خواب ۾ ڏٺو آهي. حضرت قبلا مفتي عبدالرحيم سڪندري صاحب جن کي مون خواب ۾ ڏٺو آهي. قبلا ڇا هو خواب ۾؟ چيو مون کي شير مصطفيٰ چئي پيو ته سهڻا سيد رازق ڏنا شاهه! توکي مديني واري سائين گهرايو آهي، تون مديني اچ ته پاڻ اتي ڪچهري ڪريون. اڃا ڪجهه اڳتي فرمائي رهيا هئا، پر پاڻ ان ڳالهه کي دل ۾ جهلي ويا، اهو بيان ڪو نه ڪيائون. پنهنجو اهو خواب سچ ثابت ٿيو، جو پاڻ 15 20 ڏينهن کان پوء مديني شريف ويا ۽ پاڻ اتي جنت البقيع ۾ رهي پيا. اڄ به پاڻ مديني واري سائين سان ڪچهري ۾ مشغول آهن. جتي اهي رباني عالم به موجود آهن. هاڻي آئون اوهان جي نعرن جي گونج ۾.